ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى ۋەزىيىتىمىز، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل 6-ئاينىڭ 21-كۈنى، ۋەتەندىشىم. بۈگۈن ھەپتىگە يەكشەنبە. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ھازىر جەنۋەدىكى سۆھبەتنىڭ داۋامى ئاخىرى قانداق، يەنە بىر غەيرىي پىكىر كەلدى. ھېلىقى شىتاۋ پروگراممىسىدا، يەنى جەنۋەدىكى سۆھبەت بىكار قىلىندى دېدى. مەن تازا شۇنى ئېنىق قىلالمىدىم، قارار قىلالمىدىم، ۋەتەنداش. شۇڭا توغرىدا بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان تۈزۈك سۆزۈممۇ يوق. بىراق ئارىلىقتا سىلەر ھەممىنى كۆرۈپ ئۆتتۈڭلار. مەسىلەن، 2012-يىلدىن باشلاپ ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ خىتاي توغرىسىدا بەلگىلىگەن سىياسەتلىرى، قانۇن لايىھەلىرى. تۈنۈگۈن 16-كۈنى شى جىنپىڭ ۋە جۇڭگو كومپارتىيەسى توغرىسىدا بەلگىلىگەن قانۇن ياكى قارار لايىھە، بۇنىڭ شى جىنپىڭغا ئارتىلغان بەش تۈرلۈك جىنايەت، ئاندا ئامېرىكا كېڭەش پالاتاسى، دۆلەت مەجلىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى كېڭەش پالاتاسىنىڭ سېناتورلىرىنىڭ ماقۇللىغان قانۇن لايىھەسى. بۇنى تەپسىلىي كۆردۇق، ۋەتەندىشىم، سىياسەت مۇقىملاشتى دېدۇق، سىياسەت بەلگىلەندى دېدۇق. مەن شۇنداق ۋاقىتتا بەلگىلەنگەن، مۇقىملاشقان سىياسەتنىڭ ئىجرا قىلىنىدىغانلىقى توغرىسىدا سىزنىڭ ھەم بىزنىڭ ھەم ئۈمىدىمىز زور، ۋەتەندىشىم. بۈگۈن ئەمدى سىلەرگە سۆزلەيدىغىنىمىز ئەڭ نازۇك، ئىنتايىن نازۇك. بۇنىڭ ماۋزۇسىنى مەن ھازىر كۆرىمىز. مەزمۇنى نېمە دېسىڭىز، پۇل مۇئامىلە سىستېمىسى. پۇل مۇئامىلە سىستېمىسى ئاساسلىقى پېرېۋوت مەسىلىسى. جۇڭگودا خەلق پۇلىنىڭ قىممىتى مەسىلىسى. بۇنىڭ خەلقئارا سودىغا تۇتقان مۇئامىلىسى ۋە خەلقئارا سودىدا ئوينىغان رولى مەسىلىسى. مەسىلەن، ئامېرىكا جۇڭگو سودىسىدىكى سودا تەتۈر پەرقى. بۇنى مۇشۇ ئايرىۋاشلاش، يەنى پېرېۋوت ئايرىۋاشلاشنىڭ ياكى خەلق پۇلىنى ئامېرىكا دوللارىغا تېگىشىشنىڭ، ئامېرىكا دوللارىغا سۇندۇرۇشنىڭ پۈتۈن جەريانىنى خىتاي قانداق كونترول قىلدى؟ بۇ ئىنتايىن نازۇك، ئىنتايىن ئىنچىكە ئىش دەڭە ئەمدى بۇ. ئەڭ ئاخىرىدا شۇ كەلدى. ئېسىڭىزدە بولسا، مەن مۇشۇ يىل 4-ئاينىڭ بېشىدىراق شۇنداق بىر لېكسىيە سۆزلەپ، 4-ئاينىڭ 13-كۈنىگىچە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى جۇڭگوغا سودىدا ئېتىبار بېرىش سىياسىتىنى بىكار قىلىش ياكى بىكار قىلماسلىق توغرىسىدا تەكشۈرۈش ئېلىپ بارىدۇ. 4-ئاينىڭ 13-كۈنى بۇ تەكشۈرۈش ئاياغلاشقاندىن كېيىن، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى بۇ توغرىدا، يەنى جۇڭگوغا سودىدا ئېتىبار بېرىش، بەرمەسلىك توغرىسىدا قارار ماقۇللايدۇ، دېگەن خەۋەرنى يەتكۈزگەن ئىدىم سىزگە، ۋەتەنداش. ئەپسۇسكى، 4-ئاينىڭ 13-كۈنى ئۆتۈپ كەتتى. بۇنىڭدىكى سەۋەب نېمە دېسىڭىز، تولۇق بىر ئايدىن كېيىن، 4-ئاينىڭ 10-كۈنىدىن ھېسابلىغاندا، 5-ئاينىڭ 13-كۈنىگىچە، 4-ئاينىڭ 13-كۈنى ئۆتۈپ كەتتى. 5-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ جۇڭگوغا زىيارەتكە كەلدى. ئېھتىمال، مۇشۇ زىيارەتنى كۆزدە تۇتۇپ، جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدىكى سۆھبەتنى كۆزدە تۇتۇپ، دۆلەت مەجلىسىنىڭ شۇ ۋاقىتتا، 4-ئاينىڭ 13-كۈنى ئېلان قىلماقچى بولغان جۇڭگوغا سودىدا ئېتىبار بېرىش سىياسىتىنى ساقلايمىزمۇ ياكى بىكار قىلىمىزمۇ دېگەن مۇشۇ بىر تەرتىپ ئوتتۇرىدا قېلىپ قالدى. ئەمدى بۈگۈن سىلەرگە يەتكۈزىدىغان بۇ لېكسىيەمىز نېمە دېسىڭىز، پۇل مۇئامىلە، پېرېۋوت ئايرىۋاشلاش، خەلق پۇلىنىڭ، خىتاي خەلق پۇلىنىڭ ئامېرىكا دوللارغا سۇندۇرۇلۇشى ۋە مۇشۇ ئەھۋال ۋە مۇشۇ جەرياننىڭ پۈتۈن سودا، ئاۋۋال ئامېرىكا جۇڭگو سودىسى، ئاندىن جۇڭگونىڭ پۈتكۈل دۇنيا بىلەن ئېلىپ بارىدىغان سودىسى. مۇشۇ مەسىلىدە ھازىر كېڭەش پالاتاسى ئەزاسى سېناتور سكوت ئەپەندى، ئانىڭدىن كېيىن ۋورېن خانىم. سېناتور ۋورېن خانىم ئىككىيلەن ئىككى نەپەر سېناتور يېقىندا ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى سكوت بېسسېنتكە خەت يېزىپ، كەسكىن ھەرىكەت قوللىنىپ ۋە تەلەپ قىلىشى، كەسكىن ھەرىكەت قوللىنىپ، جۇڭگونىڭ مۇشۇ پۇل بىرلىكى ساھەسىدىكى، پېرېۋوت ساھەسىدىكى ئالماشتۇرۇش ۋە خىتاي پۇلىنىڭ قىممىتىنى ساقلاش ۋە قانداق كونترول قىلىش جەھەتتىكى مۇشۇ پائالىيەتلىرىگە كەسكىن ھەرىكەت قوللىنىپ، مەمۇرىيەتنىڭ، ئامېرىكىدا مەمۇرىي دائىرىلەرنىڭ بۇنىڭغا زەربە بېرىشىنى تەلەپ قىلىمىز، دېدى. قانۇن لايىھەلەر، قارارلار، ھەممىسى كەينى-كەينىدىن، كەينى-كەينىدىن ئوتتۇرىغا چىقىپ كەلدى. بىز سىز بىلەن كۆرۈشۈپ كەلدۇق، كۆرۈپ كەلدۇق، ۋەتەنداش. ئەمدىلىكتىكى پېرېۋوت پۇل مۇئامىلە سىستېمىسى. ھەم بۇنىڭغا نىسبەتەن ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى سكوت بېسسېنت قانداق جاۋاب بېرىدۇ، قانداق تەدبىر قوللىنىدۇ، بۇ رەھبەرنىڭ ئۆزىنىڭ ئىشى. بىراق بىز سىلەرگە مۇشۇ جەريان ھاسىلغان ياكى مۇشۇ جەريانغا ئائىت خەۋەرنى بۈگۈن سىلەرگە يەتكۈزىمىز، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق، ۋەتەندىشىم. ئىككى پارتىيە كېڭەش پالاتا ئەزالىرى ئامېرىكا مالىيە مىنىستىرىغا خەت يېزىپ، جۇڭگونىڭ پېرېۋوت ئالماشتۇرۇشنى كونترول قىلىپ ئېلىشىنى كەسكىن بىر تەرەپ قىلىشقا ھەيدەكچىلىك قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى كېڭەش پالاتاسى بانكا، تۇرالغۇ ئۆي ۋە شەھەر ئىشلىرى كومىتېتى رەئىسى، دېموكراتلار پارتىيىسى مەنسۇبى ئېلىزابېت ۋوررېن، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى سېناتور رېكس سكوت، ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى سكوت بېسسېنتكە خەت ئەۋەتىپ، مەمۇرىي دائىرىلەرنىڭ كەسكىن ھەرىكەت قوللىنىپ، ئۆزلىرى داۋاملىق سۆزلەۋاتقان جۇڭگو پېرېۋوت ئالماشتۇرۇشنى داۋاملىق كونترول قىلىۋاتىدۇ ۋە مۇشۇ سەۋەبلىك سودا تەڭسىزلىكىنى كەلتۈرۈپ چىقىرىۋاتىدۇ دېگەن سۆزلىرى بويىچە جۇڭگونىڭ بۇ قىلمىشىغا تاقابىل تۇرۇشىغا ھەيدەكچىلىك قىلدى. يەتتە دۆلەت گۇرۇھى مۇشۇ ھەپتە فرانسىيەدە يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى ئۆتكۈزگەندىن كېيىن، سېناتور ۋوررېن ۋە سېناتور سكوت 6-ئاينىڭ 18-كۈنى مالىيە مىنىستىرى سكوت بېسسېنتكە خەت يېزىپ، ئىتتىپاقداش دۆلەتلەر جۇڭگونىڭ پۇل سىياسىتىگە دىققەت قىلىشقا باشلىدى. ئۇلار ھەم بۇ مەسىلىگە ئوخشاشلا كۆڭۈل بۆلگەن. بەلكى دائىرىلەرنى يەنىمۇ تىرىشچانلىق كۆرسىتىشكە رىغبەتلەندۈرۈپ، يۇقىرى دەرىجىلىكلەر يەتتە دۆلەت يىغىنىدا تىلغا ئېلىنغان سودا تەڭسىزلىكىنى بىر تەرەپ قىلىشنى تەلەپ قىلدى. دېمەك، بۇ ئىش يەتتە دۆلەت گۇرۇھى ئورتاق ئاچقان يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدا ئورتاق كۆڭۈل بۆلگەن مەسىلە دېسىڭىز، سىياسەت دۇنياۋى سىياسەت بولۇپ بىللە كېلىۋاتىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىتى جۇڭگوغا قاراتقان، ھازىر ئىقتىساد، سودا، پۇل بىرلىكى نۇقتىسىغا قاراتقان سىياسەت دۇنياۋى سىياسەت بولۇپ كېلىۋاتىدۇ، دەپ چۈشەنسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. ئىككى نەپەر سېناتور مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ ئادالەتسىز كونترول قىلىشى، پېرېۋوت ئالماشتۇرۇش ئامېرىكا ئائىلىلىرىگە ۋە ئامېرىكا ئىشچىلىرىغا، خىزمەتچىلىرىگە ۋە ئۇلارنىڭ مەنپەئەتىگە زەربە ئېلىپ كەلدى. ئىككى نەپەر سېناتور يازغان خېتىدە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو خەلق پۇلىنىڭ قىممىتىنى تۆۋەنلەتكەندە، ئامېرىكىغا ئېكسپورت قىلغان جۇڭگو تاۋارلىرىغا قوشۇمچە پۇل قوشۇپ بەرگەنلىك بولۇپ ھېسابلىنىدۇ. كۆردىڭىزمۇ؟ جۇڭگو خەلق پۇلىنىڭ قىممىتىنى تۆۋەنلەتسە، بۇ ئامېرىكىغا ئېكسپورت قىلىدىغان تاۋارلارغا قوشۇمچە پۇل قوشۇپ بەرگەنلىك بولىدۇ. يەنى تاۋارلارنىڭ ئۆزىگىلا ئەمەس، تاۋار ئىشلەپچىقارغان شىركەتلەرگە. جۇڭگودا ئاشۇ تاۋارنى ئامېرىكىغا ئېكسپورت قىلىدىغان تاۋارنى ئىشلەپچىقارغان شىركەتلەرگە پۇل قوشۇپ بەرگەنلىك بولىدۇ. بۇنىڭ ئەكسىچە، ئامېرىكىنىڭ ئېكسپورت تاۋارلىرىنىڭ باھاسى تېخىمۇ قىممەت بولىدۇ. ئامېرىكىدىن جۇڭگوغا بارىدىغان ئېكسپورت تاۋارلىرىنىڭ باھاسى ئۆرلەپ كېتىدۇ. بۇنى جۇڭگو بازىرىدىكى سېتىۋېلىش كۈچى بىلەن بەلگىلىگەندە، ۋاقتىدا باھا ئۆرلەپ كەتكەن مەھسۇلاتقا ئىجتىمائىي سېتىۋېلىش كۈچى قانداق مۇئامىلە قىلىدۇ؟ باھا چۈشكەن، باھاسى چۈشۈرۈلگەن مەھسۇلاتقا ئىجتىمائىي سېتىۋېلىش كۈچى قانداق مۇئامىلە قىلىدۇ؟ بۇ ئىنتايىن مۇھىم گەپ، ۋەتەنداش. بۇ دۆلەتلەر ئارا ئىشلەپچىقىرىش رىقابىتى، دۆلەتلەر ئارا يېنىك ئېغىر سانائەت ئىشلەپچىقىرىش رىقابىتى. چۈنكى تاۋارغا قويۇلغان باھا، ئىشلەپچىقىرىلغان تاۋارغا قويۇلغان باھا نەدىن كېلىۋاتىدۇ؟ ئەڭ ھالقىلىق مەسىلە، بازارغا كىرىش مەسىلىسىدە تاۋارنىڭ باھاسى مەسىلىسى ئەڭ ھالقىلىق مەسىلە، ۋەتەنداش. ئاخىرىدا ئاڭلاڭ، ۋەتەنداش. سېناتور ۋاررېن بىلەن سېناتور سكوت مالىيە مىنىستىرىگە ئەۋەتكەن خېتىدە، جۇڭگونىڭ پېرېۋوت كونترول قىلىشىنىڭ كىشىنى چۆچۈتىدىغان پاكىتىنى قوشۇپ ئەۋەتتى. ئۇلار خېتىدە مۇنداق يازدى: جۇڭگو 2025-يىلى سودا تەتۈر پەرقىدە رېكورتنى بۇزۇپ تاشلىدى. 1 تىرىليون 200 مىليارد دوللارغا يەتتى. سودا تەتۈر پەرقى 2025-يىلى جۇڭگونىڭ پەيدا قىلغان سودا تەتۈر پەرقى 1 تىرىليون 200 مىليارد دوللارغا يەتتى. بۇ يالغۇز ئامېرىكا بىلەن بولغان سودا ئەمەس، پۈتۈن دۇنيا بىلەن قىلىنغان سودا. چۈشەندىڭىزمۇ؟ پۈتۈن دۇنيا بىلەن قىلىنغان سودا. دوللارغا يەتتى. پۈتۈن دۇنيا سودا تەتۈر پەرقىنىڭ 70 پىرسەنتىنى ئىگىلىدى. ئەمدى يۇقىرىقى 1 تىرىليون نەچچە يۈز مىليارد، 200 مىليارد دوللارنىڭ 70 پىرسەنتى كۆك تېزا، تاراقتۇرۇق قىلىپ تۇرغان كۆك تېزا، بىھۇدە، بىكاردىن بىكار، ھېچقانداق ئوبوروت ۋە قىممەت ئەمەس. ساپ پايدىمۇ ئەمەس، ھېچنېمە ئەمەس، ياكى ئېلىش بېرىش كەلگەن سودىمۇ ئەمەس. بۇ سودا تەتۈر پەرقىدىنلا تەييار بولۇپ، بۇ دوللار خىتاينىڭ يانچۇقىغا چۈشتى. 2025-يىلى 1 تىرىليون 200 مىليارد دوللار. بۇنىڭ ئۈچۈن 70 پىرسەنت كۆك تېزا دوللار خىتاينىڭ يانچۇقىغا ھېچقانداق سەۋەبى يوق، تۇيۇق كېلىپلا چۈشتى. قانداق دۇنياكەن بۇ، ۋەتەندىشىم؟ مانا مۇشۇنداق دۇنيا. بۇنىڭ، مۇشۇ سودا تەتۈر پەرقىدىكى دوللارنىڭ 70 پىرسەنتى خىتاينىڭ يانچۇقىغا چۈشتى. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا بۇنىڭ كۆپ، بۇنچە كۆپ تەتۈر پەرق، سودا تەتۈر پەرقى جۇڭگو خەلق پۇلىنىڭ قىممىتىنى ئۆستۈرۈشى كېرەك ئىدى. تەتۈر پەرق مۇشۇ ياقتا كۆرۈلسۇن، شۇنچە دوللار سېنىڭ يانچۇقۇڭغا كىرگەن بولسۇن، مۇشۇنداق ئەھۋالدا بىر شەرت شۇ ئىدىكى، سەن پۇلنىڭ قىممىتىنى ئۆستۈرۈشۈڭ كېرەك ئىدى. پۇلنىڭ قىممىتىنى ئۆستۈرۈشۈڭ كېرەك. لېكىن ئۇنداق قىلمىدى. جۇڭگو لېكىن ئۇنداق قىلمىدى. لېكىن ئۆستۈرۈش ئەسلا يۈز بەرمىدى. جۇڭگودا يۈز بەرمىدى. بۇنىڭ سەۋەبى پېرېۋوت ئالماشتۇرۇشنى قەستەن كونترول قىلىشتىن كەلگەن سەۋەب ئىدى. ھازىر خىتاينىڭ 1 دوللارغا قانچە؟ 7، 6. مۇشۇ ئەتراپتا تەۋرىنىپ تۇردى. 8گە چىقمىدى، 7، 6دىن چۈشۈپ 5كە چۈشمىدى. مۇشۇ ئارىلىقتا كونترول قىلىۋالدى. دوللارنى، پېرېۋوتنى كونترول قىلىۋالدى. بۇ سەۋەب خىتاينىڭ پۇلنى كونترول قىلىشىدىن كەلدى. خەلقئارا پۇل مۇئامىلە تەشكىلاتى جۇڭگونىڭ پۇل قىممىتى 16% تۆۋەن دەيدۇ. ئەسلىدىكى ئايرىۋاشلاش قىممىتىدىن، قىممەت باراۋەرلىكىدىن جۇڭگونىڭ پۇل قىممىتى 16% تۆۋەن دەيدۇ. گولدمەن ساچس. گولدمەن ساچس جۇڭگونىڭ بۇ يولدىكى پۇلنىڭ قىممىتى 20% تۆۋەن دەيدۇ. ئەسلىدىكى ئۆلچەم تېگىشلىك باھا، تېگىشلىك قىممەت، پۇل قىممىتى، تېگىشلىك قىممىتى شۇنىڭدىن 20% تۆۋەن دەيدۇ. باشقا مۇتەخەسسىسلەر ئاگاھلاندۇرۇپ مۇنداق دەيدۇ: خەلق پۇل قىممىتىنىڭ تۆۋەنلىكى 30% ئەتراپىدا دەيدۇ. دېمەك، مۇشۇ 30%، 16%، 20% پۇل قىممىتى، جۇڭگو پۇلىنىڭ قىممىتى چۈشەلمىدى. ئەكسىچە، مۇشۇ سەۋىيەدە كونترول قىلدى، ساقلاپ قالدى. 1 دوللار 6 يۈەن، 7 يۈەن ئەتراپىدا ساقلاپ قالدى. بۇ ئىشنىڭ ئۆزى نېمىنى كەلتۈرۈپ چىقاردى؟ ئېكسپورت قىلغان تاۋار ۋە ئىمپورت قىلغان تاۋار مۇئامىلىسىنى كەلتۈرۈپ چىقاردى. ئۇ ئەرزان باھادا ئۆزىنىڭ تاۋارلىرىنى ئامېرىكا بازىرىغا ۋە باشقا دۆلەت بازارلىرىغا ئېكسپورت قىلدى. بىراق شۇ تاۋارنى ئىشلەپچىقارغان ئىشچىلارغا پۇل قوشۇپ بەردى. مەجبۇرىي مۇشۇ سەۋەبتىن پۇل قوشۇپ بەردى. ئاخىرى نېمە بولدى؟ خىتاينىڭ شىركەتلىرى ئىشلەپچىقارغان تاۋارلار خەلقئارا بازاردا رېكورت ياراتتى. قانداق رېكورت؟ رىقابەت رېكورتى ياراتتى. ئەلۋەتتە، كىشىلەر ئوخشاش مالنىڭ ئىچىدە ئەرزانراقىنى ئالىدۇ-دە، بۇ ئىنساننىڭ، ئۇنىڭ ئۈستىگە پۇل. پۇل دېگىنىڭىزنىڭ ئۆزى شۇنداق نەرسىغۇ، ۋەتەنداش. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئەرزان نەرسىگە ئۆزىنى ئاتىدۇ، ئەرزان نەرسىنى تاللاپ ئالىدۇ. بۇنىڭ بىلەن نېمە ئىش بولىدۇ؟ باشقا دۆلەتلەرنىڭ سانائىتى ئىشلەپچىقىرىشىغا تەسىر يېتىدۇ. سودا بازار، خەلقئارا بازاردا رىقابەت كۈچى، خىتاينىڭكى تاۋار ماللىرىنىڭ رىقابەت كۈچى ئاشىدۇ. باشقا دۆلەتلەرنىڭ رىقابەت كۈچى تۆۋەنلەيدۇ، چۈشىدۇ. بۇلارنىڭ ئىشلەپچىقىرىشىغا، سانائىتىگە تەسىر كۆرسىتىدۇ. خىتاي مۇشۇنداق قىلدى دېدى. شۇڭغا زامانغىچە بۇنىڭغا ھېچقانداق گەپ بولمىغان. مەسىلەن، پىرېزىدېنت دونالد ترامپ بىرىنچى قېتىم ئاقسارايغا كىرگەندە، سودا تەتۈر پەرقىنى قاتتىق تەكرارلىغاندىن كېيىن، خىتاي كىچىككىنە ھوشىنى يىغىۋالغاندەك بولدى. ھازىر ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدا سودا تەتۈر پەرقىنىڭ زادى قانچىلىك ئىكەنلىكىنى مەن خەۋىرىم يوق. ئۇ ئۇزۇندىن بېرى تەكرارلانمايلا قالدى. پىرېزىدېنت دونالد ترامپ بىرىنچى قېتىم ئاقسارايغا كىرگەن ۋاقتىدا 500 مىليارد دوللار ئەتراپىدا خىتاي ئامېرىكا بىلەن بولغان سودىدا پەيدا قىلغان سودا تەتۈر پەرقى 500 مىليارد دوللار ئەتراپىدا. ھازىر قانچىلىكىنى بىلمەيمەن، ۋەتەنداش. ئاخىرى پىرېزىدېنت دونالد ترامپ بىرىنچى قېتىم مۇشۇ مەسىلىگە تىكىلىپ قاراپ تۇرۇپ ئۆزگەرتتى. ھازىر ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا سودا پەرقى قانچە، بۇنى بىلمەيمەن. ئەمدىلىكتە گەپ نېمىدە؟ سەن دوللارنىڭ قىممىتىنى ئۆستۈرۈشۈڭ ئۈچۈن ياكى خەلق پۇلىنىڭ قىممىتىنى چۈشۈرۈش ئۈچۈن ياكى 5تىن، 6دىن 5 يۈەنگە، 1 دوللار 5 يۈەنگە چۈشۈرۈش ئۈچۈن ئەجىر سىڭدۈرۈشۈڭ كېرەك. بۇ ۋاقىتتا سېنىڭ پۇلۇڭنىڭ قىممىتى ئۆسكەن بولىدۇ. قىممىتى ئۆسكەندىن كېيىن تاۋارغا چاپلايدىغان باھادا ئۆزگىرىش بولىدۇ. پۇل قوشۇپ بېرىدىغان ئىشتا ئۆزگىرىش بولىدۇ. رىقابەت مەيدانىدا ئۆزگىرىش بولىدۇ. رىقابەت مەيدانى پەقەتلا تاۋارنىڭ ئۆزىگە خاس خۇسۇسىيىتى، سان بىلەن سۈپەت ئوتتۇرىسىدىكى خۇسۇسىيەت بويىچە بازارغا كىرىدۇ. كىمنىڭ سۈپەتلىك بولسا سېتىپ ئالىدۇ. كىمنىڭ سانى كۆپ بولسا ئەمەس، كىمنىڭ مېلى، تاۋار مېلى سۈپەتلىك بولسا، بازار شۇنى سېتىپ ئالىدۇ. بىز مۇشۇنداق قىلساق، ئاندىن تەڭلىكنى، سودا تەڭلىكىنى پەيدا قىلالايمىز. ۋەتەنداش، ئىش ئەمدى نەگە كەلدى؟ نازۇكلۇق كەلدى. ئەگەر خىتاي پۇلنىڭ قىممىتىنى ئۆستۈرۈش بىلەن 6-7 دوللارغا تېگىشىدىغان پۇلنى 5-6 دوللارغا چۈشۈرىدىغان بولسا، ئۇ ۋاقتىدا خىتاينىڭ ئىچكى ئىقتىسادىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ دېمەكچى بولغان سۆزىمىز، بۈگۈنكى تەھلىلىمىز، بۈگۈنكى خەۋىرىمىزنىڭ مەزمۇنى، مۇددىئاسى مۇشۇ. چۈنكى ئىككى نەپەر سېناتور دەرھال بىر تەرەپ قىلىسەن دېدى ئامېرىكا مالىيە مىنىستىرى بېيسېنت ئەپەندىگە. ئەگەر بېيسېنت ئەپەندى قول سېلىپ، بۇنى دەرھال بىر تەرەپ قىلىدىغان بولسا، خىتاي پۇلىنىڭ كۇرسىدا، قىممىتىدە ئۆزگىرىش بولىدۇ. بۇ چاغدا خىتاي ئىقتىسادىغا نېمە كېلىدۇ، ۋەتەنداش؟ ئالەش شەھىرى. بۇنداق گەپ بىز ئالەش شەھىرىڭىز دەيمىز، باشقا تەھلىلىمىز بولمايدۇ. ھازىر تور بەتلىرىدە كۆرۈۋاتسىز، شاڭخەينىڭ ئەھۋالىنى، بېيجىڭنىڭ ئەھۋالىنى، شېنجېننىڭ ئەھۋالىنى تەتەيچاقلار يىغلاپ، يىغلاپ تۇرۇپ كۆرسىتىۋاتىدۇ. بۈگۈنكى بىر كۆرۈشۈشتە، ئاي، تەتەيچاقلار، 30-40 ياشلاردىكى تەتەيچاقلارنىڭ ئەخلەتخانىدا سەي تېرىپ يەۋاتقانلىقىنى، ئەخلەتخانىغا تاماق تېرىپ يەۋاتقانلىقىنى، ئېشىپ قالغان تاماقلارنى تۆكۈۋەتكەنلىكىنى، ئاشۇنى كۆرسىتىپ، ھېلىقى تەتەيچاقنىڭ يىغلاۋاتقانلىقىنى كۆرسەتتى. ئۈمىد يوق، ئاقىۋەت يوق جۇڭگو ئىقتىسادىدا. قورساق مۇشۇنداق. قورساق مۇشۇنداق ئەھۋالدا، مۇشۇنداق ھالغا كەلدى. ئەمدى سىلەر ما خەۋەرنى ئاڭلايسىلەر، بۇ نېمە؟ قىسقا خەۋەرلىرىمىز ئاڭلايسىلەر، ۋەتەنداش نېمە دەيدۇ؟ ئېكراندا شۋېتسارىيە سەپىرى ئەمەلدىن قالدۇرۇلدى. ئامېرىكا ئىران سۆھبىتى كېچىكتۈرۈپ ئېلىپ بېرىلىدىغان بولدى. مۇئاۋىن پىرېزىدېنت ۋەنس سەپەرنى ئەمەلدىن قالدۇردى. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى، 6-ئاينىڭ 21-كۈنى تۇپ. مۇشۇنىڭ تازا راست ئېنىق ئىكەنلىكىگە ئىشىنەلمىدىم، لېكىن خەۋەر شۇنداق كەلدى، باشتا ئېيتتىم سىزگە مانا مۇشۇنداق. جەنۋە سۆھبىتى تۈنۈگۈن بىز باشلاندى دېگەنتۇق سىزگە. بۈگۈن مۇشۇنداق بولدى، ئىران، ئامېرىكا سۆھبىتى. ئەمدىلىكتە يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت دونالد ترامپ قاتتىق ئىپادە بىلدۈردى. جۇڭگو كومپارتىيەسى ئۇرۇش باشلايدىغان بولسا، ئاخىرغىچە ئېلىشىمىز. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى، 6-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. بۇ يەردىكى ئۇرۇش، تەيۋەن بوغۇزىدا جۇڭگو كومپارتىيەسى ئۇرۇش باشلايدىغان بولسا، ئاخىرغىچە ئېلىشىمىز. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئىپادىسى. پىرېزىدېنت دونالد ترامپ يەنە بىر خەۋەر مۇنداق بېكىتتى: كېلەر قېتىملىق نىشان كۇبادا زور كۆلەملىك ئىسلاھات تەدبىرىنى يولغا قويۇش. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى، 6-ئاينىڭ 21-كۈنى. يۇتۇپ، ۋەزىيەت تۇيۇقسىز ئۆزگەردى. يەنە بىر خەۋەر. شى جىنپىڭنى ئاغدۇرۇش ھەرىكىتى ئومۇميۈزلۈك تېزلەشتى. خۇ جىنتاۋ ھەربىي ھوقۇقنى قولىغا ئالدى. چاڭ ۋېيپىڭ تور بېتى، 6-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. دەرەخنىڭ قوۋزىقىنى يەيدىغان دەۋر باشلاندى. مانا، نېمە دېدۇق؟ پۇل، بىرلىك، ئىقتىساد، سودا، تەدىر، پەرق. جۇڭگو ئىقتىسادى شۇنداقمۇ؟ ئەمدى ھازىر نېمە دەيدۇ؟ دەرەخنىڭ قوۋزىقىنى سويۇپ، شۇنى يەيدىغان دەۋر باشلاندى. 60، 59، 60، 61-يىلىدىكى ئاچارچىلىق، جۇڭگودا يۈز بەرگەن ئاچارچىلىق، دەرەخنىڭ قوۋزىقىنى بۇ خىتايلار يېگەن بولسا، ئۇيغۇرلار دەرەخنى، قارىياغاچ دەرىخىدە پوك دەيدىغان بىر نەرسە بار. ھەر قېتىم باھار كەلگەندە ئەۋۋەل شۇ پوك چىقىپ، چۈشۈپ بولغاندىن كېيىن ئاندىن غازاڭ چىقىدۇ، يوپۇرماق چىقىدۇ، ۋەتەنداش. قارىياغاچ دەرىخىنىڭ. ئۈرۈمچىدە مۇتەلجان قارىياغاچلىقى دەيدىغان بىر قارىياغاچلىق بار، ھازىر بارمۇ يوق؟ ئۇ شۇ ۋاقىتتا بازار، ھازىر خىتاي كېسىلەپ بولدى، ياكى ئىمارەت سېلىپ بولدىمۇ يوق، بىلگىلى بولمايدۇ. ئاچارچىلىق دەۋرىدە ئاشۇ پوكنى سىيرىپ ئەكىرىپ، ئاشخانىدا ئوقۇغۇچىلارغا ئېتىۋاتقان تاماق، تاماق ئەمەس ئۇ. گاۋلياڭ، سۈپۈرگە قوناق، سۈپۈرگىنى بىلىسىزغۇ، ئۆينى تازىلايدىغان سۈپۈرگىنى ئۇيغۇرلار باغلاپ قويۇپ، بازارلارغا ئېلىپ كىرىدىغان سۈپۈرگە، ئۇنى سۈپۈرگە قوناق. شۇنىڭمۇ ئۇرۇقى بار. شۇ ئۇرۇقنى تۈگمەندە تارتىپ ئېلىپ، زاۋۇتتا تارتىپ ئەكېلىپ ئۇن قىلغان نەرسە. شۇ ئۇنغا ئاشۇ دەرەخنىڭ پوكىنى، سىيرىغان پوكنى قوشۇپ، ئوقۇغۇچىلارغا تاماق بېرەتتى، ۋەتەنداش. بۇنىڭ ئاقىۋىتى نېمە بولاتتى دېسىڭىز، ئوقۇغۇچىلارنىڭ ئىچى قېتىپ قالاتتى، قەۋزىيەت. ئەتىگەندە 2 سائەت دەرس باشلانغاندا دەرسخانىغا كىرىدىغان ئادەم يا بەش-ئالتە بولاتتى، قالغىنى ھەممىسى تەرەتخانىدا. مۇشۇنداق كۈنلەرنى كۆرۈپ ئۆتۈپ مۇشۇ كەلدۇق. ئاچارچىلىق، ئاچارچىلىق يىللىرى، ۋەتەنداش. ئەمدى ھازىر مەدى شاۋزۇلۇن مالىيەسى نېمە دەيدۇ؟ دەرەخنىڭ قوۋزىقىنى سويۇپ يەيدىغان ۋاقىت باشلاندى، شاۋزۇلۇن مالىيەسى. يەنە بىر خەۋەر، تېز كۆرۈڭلار، جۇڭگو كومپارتىيەسىنىڭ چېكىدىن ئاشقان ئۈچ تەدبىرى يېتىپ كەلدى. جىددىي ئاگاھلاندۇرۇش، پىلانلىق ئىقتىساد ئومۇميۈزلۈك ئەسلىگە كەلتۈرۈلدى. چىدىمىدى، چىدىمىدى، چەنباقۇڭ. مانا ما خىتاي دەيمىز بۇنى. تۈنۈگۈن نېمە دېدۇق؟ ئالدامچى خىتاي، يالغانچى خىتاي، ئوغرى خىتاي دېدۇق. ئەنە بۈگۈن ماۋۇ قىسقا خەۋەرگە ئاساسلىنىپ نېمە دەيمىز؟ چىدىمىدى، چىدىمىدى، چەمبەرقوڭ خىتاي چىدىمىدى. كاپىتالىزمغا چىدىمىدى، ئەركىن بازارغا چىدىمىدى، سودا رىقابىتى، قانۇنلۇق رىقابەتكە چىدىمىدى، دۇنيا سودىسىغا چىدىمىدى. مۇشۇلارنىڭ ھەممىسىگە چىدىمىدى. بۈگۈن ئەندى ئىقتىساد، پىلانلىق ئىقتىسادنى يولغا قويىمىز، دېدى، ئېلان قىلدى. شاۋلىن مالىيەسى، 6-ئاينىڭ 21-كۈنى. ئېكراندا پارتلاش خاراكتېرلىك خەۋەر. تەيۋەن ئەمدى بۇرۇنقى تەيۋەن ئەمەس. سەن چېقىلىپ باقە قېنى. سىناپ كۆرۈپ باقە قېنى. روڭ يەننىڭ نەزەرى. 6-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. خۇجىنتاۋ چەت ئەلدىكى خىيانەت كاپىتالىنى تەكشۈرۈشكە باشلىدى. شى جىنپىڭ، جۇ رۇڭجى، چىن يۈن، ۋاڭ چىشەن ئائىلە جەمەتىنىڭ چەت ئەلدە ئامانەت قويغان 4 تىرىليون دوللار خىيانەت كاپىتالىنى تەكشۈرۈشكە باشلىدى. لاۋرېنس، 6-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. مانىڭ ئىچىدە جۇ رۇڭجى دېگەن ۋەزىر بولۇپ تۇرغاندا نېمە دېدى دېسە، خىيانەتچىلىككە قارشى تۇرىمەن، چىرىكلىشىشكە قارشى تۇرىمەن، 99 گۇەنسەي ئۆلۈك ساندۇقى ياساپ، ھەرقايسىڭنى شۇنىڭغا سولاپ بۇرۇپ، 100-سىنى ياسايدىغىنى ئۆزۈمگە قالدۇرىمەن. ما كۆردىڭىزمۇ ما خىتاينى؟ ئاشۇنداق شوئار تولغان خىتايتى بۈگۈن مەيەردە خىيانەتچىلەر قاتارىدا، 4 تىرىليون دوللارنىڭ قاتارىدا چىقىۋالدى. ۋاڭ چىشەن دېگىنى بۇنىڭ ئىچىدە خىيانەتچىلىك، چىرىكلىشىشكە قارشى تۇرغان ئىنتىزام تەكشۈرۈشتىن كادىر ئىدى. بۈگۈن بۇ يەردە بۇنى خىيانەت ئوتتۇرىغا چىقىۋالدى. شۇڭا خىتاي بۈگۈن دۇنيا نېمە دېدى؟ پيەنزىگو دېدى. پيەنزىگو. ئالدامچى دۆلەت. ئاندىن تۈنۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى كېڭەش پالاتاسى ماقۇللىغان قانۇن نېمە دېدى؟ ئالدامچى خىتاي، يالغانچى خىتاي، ئوغرى خىتاي. مانا مۇشۇ. جۇڭگو دېگەن مۇشۇ. يەنە بىر خەۋەر، تەجرىبىلەر ئىسپاتلىدىكى، جۇڭگو كومپارتىيەسى گۇمران بولىدۇ يېقىندا. رۇڭيەن، 6-ئاينىڭ 21-كۈنى ئۆتۈپ. يەنە بىر خەۋەر، ئون نەچچە نەپەر گېنېرال شى جىنپىڭغا قارشى تۇرۇشنى پىلانلىدى. 60 كۈن ئىچىدە جۇڭگودا ئالەم ئۆزگىرىش يۈز بېرىدۇ. ئەسلى ماۋزۇ 8-ئاينىڭ ئاخىرىدىن بۇرۇن جۇڭگودا ئالەم ئۆزگىرىشى يۈز بېرىدۇ. ئۈمىد ساداسى تىۋى، 6-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. بۇ خەۋەر قانداق چىقىپتۇ دېسىڭىز، بۇ گېنېراللارنىڭ بالا-چاقىسى بولىدىغۇ. شۇ بالا-چاقىسى، قولۇم-قوشنىلار ئارقىلىق ھازىر چەت ئەلگە چىققان گەپ، خىتاينىڭ ئارمىيەسىنىڭ ئىچىدە گېنېراللار بىرلىشىپ شى جىنپىڭغا قارشى تۇرۇش دېگەن نەرسە بۈگۈن، ھازىر 6-ئاينىڭ 21-كۈنى ئۈمىد ساداسى، كونا تىۋىچى ئاداش ئاشۇنداق خەۋەر قىپتۇ، ۋەتەنداش.